أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أعز وأزكى وأطيب وأبلغ المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى جميع أتباعه الغر الميامين. إخواني أخواتي إخواني الأحرار، حياكم الله في أي مكان. سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في درس جديد من دروس المعلوماتيات والإعلام الآلي كالعادة. دونك من قبل شفنا في الجزء الأول كيفاش نديرو الانستالاسيون تاع السيسترون، كيفاش نكراكيوها، كيفاش نجيبو السيريال. لكن قبل ما ننطلقوا في الجزء الثاني من هذا البرنامج، دونك غادي نفهمكم حاجه. تحياتي الاولى لمحمد تاع مستر غالب وولادو الكرام وزوجته الكريمه والابناء الكرام سيرين وجواد، ربي يخليهم له. تحيه العبد اله ايه وانفال وزوجتها الكريمه. تحياتي المنير خونا. تحياتي الهواري عوفي وخو حامد اللي نتمنى لهم ان شاء الله يا ربي الشفاء العاجل قلبهم ربي. تحياتنا لكل الاصدقاء الكرام اللي راهم يتابعونا على صفحه اليوتيوب. تبحث وقبل ما افون دي كومونسي غير نحط الاعلان صغير. راهي كاين واحد لابسيكولوج اسمها قطني امينه، راه عندها يعني مستوى لا باس به. راح تقدم ان شاء الله يا ربي محاضرات حول ما يتعلق بعلم النفس الكلينيكي بما فيه من اطوار تحليل المشاكل الاجتماعيه والى غيرها. رايحين احنا ان شاء الله يا ربي نبداو من خلال الصفحه تاعنا، ومن بعد تفتح الباج تاعها وتكونتيني معكم. اذا تراقبوها عاجلا ان شاء الله يا ربي. اذا مرحبا بها معنا. دونك تحياتنا الى كل الاخوان العاملين بمديريه النشاط الاجتماعي، بما في ذلك خونا رحمن نور الدين ربي يخليه لنا مدير النشاط الاجتماعي. دونك تحياتنا الاخت الكريمه حكيمه درديري ربي يحفظها لنا من كل مكروه، انسانه يعني صبوره مواظبه عامله موظفه، ربي يوفقها ويعطيها ما تتمنى. يعني احنا ماذا بينا نحيوا الناس اللي عندهم مستويات يعني بهذا يعني عندهم مستويات بهذا الافق. اذا تحياتنا لها، تحياتنا لكلثوم اللي راهي تبريباري في الدكتوراه تاعها، تحياتنا الفاتحه لونيس اللي مبروك عليها راهي تعمل في مدرسه صغار المكفوفين، تحياتنا لفاطمه مفلح ابراهيم استاذه اللغه الانجليزيه، تحياتنا الى كل الاحباء الكرام اللي عزيز علينا ان شاء الله يا ربي. دونك ما نساوكش نانية. المهم اذا قلنا ماذا بيا هذو اللي كورت بارطاجوهم ما تخلوهمش غير عندكم، ماذا بينا كاع الناس تعرف. دونك الحاجه اللي باغي نفهمها لكم، على بالكم باش تروح تريديماري البيسي كما قلتها لكم في سابق الدروس، باللي باش تروح تريديماري البيسي تاعك ياك وتكوبيي يقول لك لو فيشي ايتيليزابل، راه مستعمل. ما تقدش تكوبيه. شغل يفهمك باللي الفيشي تاع سيسترون هذا اللي كنا نديرو فيه راه محلول، ما نقدرش نكوبيه ومن طون هو يخدم. دونك حنا شدرنا نفهموكم شدرنا. اذا روحنا انستالينا بون بالنسبه للمكفوفين باش نعطيكم لو شومان دانستالاسيون عطيتكم في الفورماتاج. روحنا الايزي بي سي دي، الايزي بي سي دي هذا اللي من خلاله تجيب الحاجه اسمها الويندوز تولكينغ. هذا الويندوز تولكينغ تدخل في البيوس ياك، وهذا البيوس يدخلك لواحد الويندوز افتراضي جاي فيرتيال فيرتيال، تدخل له وتخرج في السي. هذا شكون اللي يدخلوا له؟ غير الجماعه اللي يبغوا يفورماطوا البيسي، ولا اون كاو حاجه ما تبغيش تتنحى من البيسي، ولا تبغي تكوبيها وما تبغيش تكوبيها من خلال داك الويندوز فيرتيال. جماعه تاع الفورماطاج على بالكم، الله يخليكم ساعدوا هاد لي ديبيتون، باسكو انا ما قدرتش باش ندير فيديو ديريكت، باسكو ما قدرتش انا نسجل، باسكو ما قدرتش انا نسجل بالاورديناتور ومن طون ندخل لكم في البيوس. هذه امبوسيبل، هذه من المستحيلات السبع. دونك الله يخليكم كاين قادر تكليكي كي تريديماري البيسي تاعك افون قبل ما يقلع الديماراج تاعه، انت تقعد تكليكي على كونترول اف 12 اف 12 اف 12 تقعد تكليكي عليها يطلع لك لو ويندوز فيرتيال، شغل نقولوا الافتراضي. يطلع لك فيه ماي كمبيوتر، تدخل في ماي كمبيوتر تلقى الديسك لوكال سي تاعك والديت تاعك وصوالحك، تقد تكوبيي، تقد تفورماتي، تقد واش دير.
دوك حنا اوطون كو ما بغاش يتكوبي لنا وتكون لنا بهذيك الطريقه، شادرنا دخلنا في هذا الويندوز الافتراضي. وقبل ما ندخلوا في الويندوز الافتراضي بالويندوز تولكينغ بالنسبه للمكفوفين وانتم المبصرين تدخلوا له عن طريق تدخلوا دير كنترول اف دوس اف دوس اف دوس اف دوس كنترول اف دوس هكا تغير تكرر فيها حتى تسيب روحك في الويندوز الافتراضي دخلنا للمي كمبيوتر. حنا قبل ما ندخلوا لهذه روحنا دينا هذه نفهمكم. Windows D, vue de liste, Asula 1 sur 34. Entrée, Asula, vue d'éléments de liste, Asula. S, titre سيسترون انجليش عربي كره. S, titre arabique anglais. هذا titre arabique دينا anglais. هذه هذه 6 ما بغيناش نخلوها هنا محطوطه صحيح. شادرنا كوبيناها منا قبل ما نديمارو قبل ما نديروا ندخلوا ويندوز الافتراضي وديناها هنا اورديناتور ندخلوا هنا Windows D. Alt tab, Hop 25 pour Alt tab, bureau. Vue de liste, internet de haut, one moment VO, ordinateur. ordinateur خلنا حوسنا الديسك لوكال دي حنا كولينا هنا بالعاني. Périphérique utilisant des supports de disque dur étendu, disque local 10000 FAT, disque local 6000 FAT, entrée, disque local ESD. 83 ou 2784 B, ordinateur D, disque local 10000 entrée, disque local, façade générique 6. ها هي 6 حنا كوليناها هنا بالعاني. علاش؟ باش ندخلوا مي كمبيوتر خطره ما ندخلوش 200 خطره. كوبيناها ودرنا هاد العبسه تاع الويندوز تولكينغ باش يقرا لنا كاع لي دوني باسكو حنا لا غالب المكفوفين نقراو بالصون ونسمعوا واش كاين. بصح انت المبصرين ريديماري البيسي تاعك وتكليكي على كنترول اف 12 ولا كنترول اف 8 تقعد تكليكي عليها حتى اللي يطلع لك واحد لاباج واحد البيرو واحد اخر كاع مغاير للبيرو تاعنا فيه غير انترنت اكسبلورر فيه المي كمبيوتر فيه حاجات صغار عفوا. دونك تدخل في المي كمبيوتر دابخي اللي دخلنا مي كمبيوتر دخلنا هنا دخلنا في ديسك لوكال دي ديسك لوكال سي عفوا دابخي اللي دخلنا في الويندوز الاخرى دابخي اللي دخلنا في الويندوز فيرتوال دخلنا في ديسك لوكال سي ديسك لوكال سي او اس دي نحوسوا على دخلنا في بروغرام بروغرام داتا بروغرام حوسنا نحوسوا على سيستم سينابتيك سيستم انتري افيشاج دوسيي بيرو فيد 6 لقينا واحد الفيشي يسموه 6 حنا كي بغينا كوبي قال لك كي درنا كولي قال لك فولي فو كوبي لو فيشي تخرج لك وي ولا نو بيان سي انت دير وي ومن بعد تروح واحد لاكاز ما يقعدش يعاود ريبيتي لك. Tab, barre d'outils bureau, bouton partagé. Match tab, vue d'éléments de liste multi-sélection, mon bouton partagé. Match tab 6. Match tab, arborescence, niveau tab, vue d'éléments de liste multi-sélection 6. 19 barre oblique 11 barre oblique. L'essentiel نتايا دير كوبي و رومبلاسي. سيكو يقول لك il y a un dossier عنده لو ميم نو راه هنايا في سيستم. دير لك كوبي و رومبلاسي. دابخي اللي دير كوبي رومبلاسي تعاود دير شت داون تبلع الاورديناتور تاعك وديماريه بالويندوز نورمال صايب تشعله يرو ديماري بالويندوز نورمال. وإلا كان انت عندك الويندوز تولكينغ تشعله يطلع ويطلع غير خطره بالفلاش او ودير اونتري صاي يطلع لك الويندوز 7 تاعك نورمال صاي. ومن بعد دابخي اللي طلع نورمال تدخل هنا دير ويندوز ار exécuter boîte de dialogue entrer le nom d'un config config ام اس config تدخل هنا bureau vue de liste ordinateur 2 sur 34 configuration du système boîte de من بعد dialogue دير كنترول tab خطره démarrer page seconde zone de liste Windows 7 c'est Windows système d'exploitation actuel système d'exploitation par défaut 1 sur 1. دونك هنا طلع لي غير الويندوز 7 غادي انت لتحت غادي تلقى ويندوز تولكينغ صاي ودير طابيلاسيون جيسكا سيبريمي ودير اوكي داكوغ échappe صح. Alt F4 اذا حنا Windows D vue de liste ordinateur 2 sur 34 Audacity Oslogic Asula entrée Asula vue d'éléments دابخي اللي درنا كوبيناه وفتحنا الويندوز فيرتيال ودرنا له كولي هنا سيكو العربيه راهي مدمجه مع téléchargement مع vidéo entrée vidéo
Triangle noir pointant vers l'entrée. نكره. QQ player. Bon. Numéro. انستالت لنا نيمانو. العربيه دخلت مع لي زوتر لونغ. بون والحاجه اللي باغي نفهمها لكم هنا غادي كي تلقاه انستالي بالعربيه ما غاديش يدير فرونسي عرب الا ترادويزيه لونغلي ومن QQ player lyric لونغلي panel. خاش نفهمكم علاه خاش بكري لونغلي ما كانش لي تراديكتور ماشي كيما هذا تاع جوجل اللي راكم تشوفوا فيه تترادويزي مباشره من فرونسي العربيه بكري كان داير غير اونغلي عرب وحدها ولا عرب اونغلي. يلا نبدو نخدموا ونفهمكم. صاي دخلنا العربيه تاعنا غادي حنا الطريقه اللي غادي ندخلوا بها سهله. Windows G. Vue de liste. Asula 1 sur 34. بون جماعه اللي عنده بروبليم وما قدش يفهمها تاع الويندوز فيرتيال وكل شيء يتصل بيا. راه كاين تليفون وراه كاين فيسبوك ومرحبا بكم في اي وقت. ما تعرفوني بلي انا ما نعجزش في هاد الصوالح. صاي دونك نروحو حنايا راه عندنا ان فيشي نحوسو على كاش فيشي وورد باغ اكزومبل باغي نترجموه من الفرنسي اونغلي. اذا Audacity. نشوف وغادي نفهمكم حاجه ما يترجمش غير لي فيشي وورد ولا تكست حتى الفيشي اش تي ام ال يترجمه كما هو يترجمه ما كاش زعاقه. دونك ندخلوا هنا Oslogic Boosty. Asula. ايوا Entrée. نحوسوا Asula. على Vue جاوز d'éléments zone de liste اكسبريس. multisélection. Li. Jaws Actions Express. ندخلوا هنايا Entrée. Jaws Actions Express. Vue d'éléments zone vide. Jaws Actions.express. Entrée. دونك هذا Actions جوز اكسيون بوين اكسبريس راه فيه واحد لي كوك تاع الانفورماتيك فيه الوورد فيه الاكسل فيه الاش تي ام ال فيه البي اش بي فيه العجب. دونك ندخلوا فيه هنا Page. Démappage. باج. Entrée. Jaws Actions.apprentissage. Arbre programmatique. دونك Audio. Divers. Audio. Divers. Encodage. Excel 2002. نخيروا مثلا Excel 2007. Excel 2010. Front page 2002. Gravure. Bid. HTML. HTML5. HTML. مثلا اتش تي ام ال هذا ستانكو. Page. Image. Initiation audio. Internet Explorer 6. Internet X. JavaScript. Jo 10. Jo 17. Lecteur. Monta. Mozilla. MS-DO. Mozilla Firefox. MS. Outils multimédia. Outils web. Outlook 2007. هذا معمر بليكو كاع لي دومين. PHP. PowerPoint. Script Jo. Stock. Version Internet Explorer. تنخيروا Windows Live Mail 2011. Word 2002. Word 2007. هذا مثلا وورد 2007. صاي وورد 2007 انا واقفين عنده. صاي شنديرو نديرو ابليكاسيون ما يبقاش كاع نضلو داخلين ما كان له كاع نضلو داخلين في السيستم ومنا نديرو غير ابليكاسيون نتوما بلاصوري معايا. Application. Menu contextuel. Ouvrir dans une. Analyser avec. Partager. Restaurer les versions. Inclure dans la Bible. Traduire System. بون حنا من الاحسن Échappe. Ferme. Word 2007. وورد 2007 نكوبيوه هنا Copier. باش ما يقعدش تخلط علينا الهضره ونروحوا للاسئله هنا. Windows D. Vue de liste. Asula. Audacity. Oslogic. Asula. Entrée. Asula. Vue d'éléments coller, de liste ouais. multisélection. Coller. Copie de 36 éléments 681 boîte de dialogue. Annuler bouton. 79%. 100%. Asula. Vue d'éléments zone de liste multisélection. Word Bon. 2007. 31. هذا وورد 2007 باغ اكزومبل نوقفوا عنده Vocaliser. Word 2007. نديرو ابليكاسيون وانتم بلاصوري. Application. Menu هنا contextuel. Ouvrir. مبصرين خرجت لكم اوفرير اناليزي خرجت لكم بزاف صوالح. نروحوا لترادوير سيستم. Ouvrir dans une nouvelle. Analyser avec Microsoft. Partager avec. Restaurer les versions. Inclure dans la Bible. Traduire System. ترادوير سيستم نديرو فيها اونتري. Entrée. Fermeture des menus. Asula. Vue d'éléments zone de liste multisélection. Word 2007. 31 sur 48. Français zone de liste déroulante. Français. بون بيان سور غادي تخرج لكم لاباج الاولى فرونسي. حنا نديرو باغ اكزومبل اون انجلي. ندير تابيلاسيون. Tab. Anglais zone de liste déroulante. Anglais. بون غادي نفهمكم. Match tab. Français zone de liste déroulante. هذا الفرونسي يسموه سورس اللي هو المصدر تاع النص اللي راه مكتوب. وطابيلاسيون هنا Tab. Anglais zone de liste déroulante. Anglais. يسموه لو سيبل. لو سيبل شا معناتها المترجم اليه النص المترجم اليه. حنا باغي نديروه باغي نختارو اونغلي مثلا. بان نثبت لكم بلي العربيه جات غادي نطلعوا بالفلاش با ونهودوا. Anglais zone de liste déroulante.
Tab. Traduire bout. Match tab. Anglaison de liste déroulante. Anglais. Match tab. Tab. Anglaison de liste déroulante. Anglais. Tab. Traduire bout. Match tab. Anglaison de liste déroulante. Anglais. Match tab. Françaison de liste déroulante. Français. Tab. Anglaison de liste Françaison de liste déroulante. Tab. Traduire bouton. Match tab. Anglaison de liste déroulante. Anglais. A. Entrée. À sous la vue d'éléments zone de liste multisélection. Word 2007. 31/48. هنا كي كليكينا عليه راه يدير في لا تراديكسيون ديجا. نجيبوا العربية. L'air donc désactivé. Sélectionner un profil vocal boîte de s'appuie sur l'équipe Leila. بون جماعة المكفوفين، انت باش تعرف بلي راهي ترادي في لا غادي تتوشي واحد في الفونتيلو من جهة Assoula. Vue d'éléments zone de liste multisélection. على حسب الميكرو اللي عندك، تشوف الفونتيلو راهي تحمى تمسك الحمان. كي تشوف الحياة بردت هنا على لا دروات تعرف بلي سي بون راه يكمل لا تراديكسيون. والمبصرين كيف زعما احنا باش نعرفوا بلي ترادويزا يقول لك غادي يخرج لنا عنوان بنفس العنوان اللي ترجم به الفيشي، خرج لنا بنفس العنوان سالمو يزيد لنا يقول لك ترادويزي اون المون ولا اونغلي ولا كذا ولا كذا ولا كذا. صحيح. اذا نشوف الا كان خرجه. W. Word 2007 traduit vers anglais. وورد 2007 بون نروحوا الاولى. ها W. Word 2007. بون هذا فرونسي غادي ندخلوا لها. ها Entrée. Word 2007. Vue d'éléments zone de brouillon.htm. Copie secours.htm. Correcteur.htm. Dateur.htm. Enregistrement.htm. En tête pied de page.htm. هذا فرونسي. Enveloppe.htm. Envoyer document email.htm. ايوا راكم تشوفوا. هذا خرج لنا هذا فرونسي الاول. أسولا. اللي ترادويزها. ها W. Windows Mail. W. A. Assoula. Entrée. Assoula. W. Word 2007. W. Word 2007 traduit vers anglais. ترادوي فيغ اونغلي. ندخلوا لهنايا. ها سمعوا. Word 2007. Brouillon.htm. Copie secours.htm. Correcteur.htm. Dateur.htm. Enregistrement.htm. En tête pied de page.htm. Enveloppe.htm. Envoyer document email. Envoyer document PDF email.htm. هنا غادي نختاروا حاجه من هذا. Image illustration.htm. ندخلوا في هذا الاتش تي ام وباغي نديروا لا تراديكسيون. صحيح. Brouillon. Arrière-plan.htm. Application. Edit. Print. Edit with Goldwave Audio Editor. Analyser avec. Ouvrir. Partager avec. Traduire Sistran. ترادوير سيسترون. ندخلوا هنايا. Entrée. Fermeture des menus. Word 2007 traduit. Arabe. Anglais. Anglais zone de liste déroulante. هنا Anglais. راهم ترادويزي بالانجلي. صحيح. TAB. Français zone de liste déroulante et d'édition. Allemand. نهودوا عند اغاب. Arabe. Chinois. Arabe. اغاب نقعدوا Arabe نوقفوا zone de عند liste اغاب. déroulante. Arabe. نوقفوا عند اغاب نهودوا بالطابيلاسيون جيسكا ترادوير. ها TAB. Traduire bouton. ترادوير بوطون ديال Espace. اسباس. Word 2007 traduit vers anglais. Vue Ouais. d'éléments zone de liste multisélection. Arrière-plan.htm. 19, 11, 2020, 22h41 Chrome HTML document 17 KO. 1 sur 30, دونك هنا plus vite. نحوسوا عليه. Brouillon.h, copie secours.htm. Brouillon.h, arrière-plan.htm. Arrière-plan traduit vers arabe.htm. arrière-plan traduire vers arabe.htm. دونك ندخلوا لها ونشوف الا كان ترادويزها. Entrée. لو فات هو ديجا يقول لك ترادوير فيغ اراب. حنا درنا بلونجلي في الاولى. يدينا لا Sans titre, تراديكسيون Google Chrome. هذه لاباج اتش تي ام باش تعرفوا بلي تخرج فاش في الجوجل كروم ولا موزيلا فايرفوكس كاع اللي عندكم.
خلفي من وثيقة. 7 titres, un lien. اذا شوفوا ها خرجها بالعربيه ها. Vide. Lien. طور إلى الموجز. Vide. Vide. كنت Vide. 1. تقديم. Vide. 2. خلفي يكون وورد. Vide. 3. الكل غرديشن. Vide. 3.1 عرض من المدى. Vide. 3.2 المدى يكون وورد. Vide. 3.3 المدى ناقص 1. 4. الصورة. Vide. Titre de niveau 1. تقديم. Vide. Vide. جانبا فرارت عندما يخلق أنت كلمة وثيقة النص من لون أسود على قعر من بيضاء شاشة. اذا غادي نفهمكم حاجه. شوف على بالكم باللغه العربيه نجمو نقولوا تكاد تكون دقيقه مثلها مثل الرياضيه، باسكو على بالكم اللغه العربيه فيها العديد من المصطلحات. طيب يترادويزي العربيه ماشي ما يترادويزيش. لو بروبليم تاع سيكو المهم ليسونسيال تفهم المعنى، ما يترادويزيش ترجمه كليه كاع، بصح افيك لي زوتر لونغ يترادويزيهم ترجمه كليه، بصح معليش نقدر نفهموا. Vide. فضلا عن ذلك يمكن فكوك أنت أن ينال هذا معلومتي بسهولة. Vide. هو كفيل أنت أن يعين المؤشر في المكان دقيقة من أي أنت تتمنى أن يعرف الخاصية من اللون، بعد ذلك أن يحمل خارجا القصيرة قطعة لوحة مفاتيح ملحقة +5. من ألف 60,000 نومريك. Vide. إن أنت لم بعد حملت خارجا أي تغير البجل ووت سيسمع أنت أسود على أبيض. Vide. لذلك نص سوداء على قعر من شاشة بيضاء. Vide. كلمة يمكن أن يحمل خارجا كثير معالجة يتعلق الخلفي هو ماذا نحن سنرى هنا في هذا التثوريل. Vide. Titre de niveau 1. خلفي يكون وورد. Vide. هو حوالي العملية إعداد أشكال بعض بسيطة. Vide. حق يختار أحد لون يقترن لأن الكلية من القعر من الشاشة لا شيء عقد جيدة. كيما راكم تسمعوا كيما راكم شفتوا راه الترجمه بالعربيه صحيح. نخرجوا من هذا ونشوفوا اللي ترادويزيها بالانجلي. Word 2000. Arrière-plan.htm. Arrière-plan traduit vers arabe.htm. Arrière brouillon.htm. Copie secours.htm. Correcteur A. Arrière-plan traduit vers arabe.htm. Arrière-plan.htm. Arrière-plan traduit vers arabe.htm. Arrière-plan.htm. لاحظتوا باللي هنا راه دار لا تراديكسيون اون عرب. نعاود لكم ملف واحد Échappe. نروحوا باغ اكزومبل ديسبلوكال سي Folder view vidéo. Ordinateur. Entrée. Ordinateur. Vue d'éléments zone de liste multisélection. Espace. Entrée. Disque local CSP. Perflog. P. Programme data. نروحوا باغ اكزومبل باش نعطيكم فيشي باغ اكزومبل. نحوسوا على كاش فيشي ندخلوا ديسك لوكال دي. Volet de l'explorateur. D. Disque local d'Esmiliafa. Entrée. Faille salle générale. Entrée. نروحوا Faille salle للبيبليوتيك. générale. Bibliothèque. Entrée. Bibliothèque d'or. Livre MP3. Kessaïa Lambia 2. Kessaïa Lambia 2. المكتبة الشاملة. علم النفس. علم النفس 2. ندخلوا باغ علم اكزومبل علم النفس. النفس. Entrée. ونحوس علم على فيشي النفس. باغ اكزومبل. Un titre Ouais. plaid. Autorin.f. Un titre plaid. Autorin.f. Autoplay. ندخلوا في اوتو بلاي. Entrée. Autoplay. Bouton. Doc. في دوك. Doc. تفسير الأحلام. سارتر. فرويد. ندخلوا باغ اكزومبل في فريد. فرويد. 00498.8.pdf. دونك لا هادو بي دي اف. دوك. على حاجه وين بنك زميه التحليل. استيعاب. إسرار الشخص. إسرار في أسس التفكير أسس الصحة النفسية. أصل الفروق بين أصول البحث أصول علم النفس. .pdf. هنا. Autoplay. Flash. Doc. Entrée. Affichage dossier bureau. Non sélectionné. هموم المرأة تحليل المشاكل النفسية. .pdf. نظرية المعرفة التربية القرآنية الشاملة. .pdf. مشاهير العالم. مذكرة الحر. مدارس علم النفس. .doc. مدارس علم النفس بوان دوك. ندو هذه باغ اكزومبل. Copier. دونك انا كي يكون عندي فيشي عرف Folder view vue de liste. Audacity. Os Logic Boost. Asula. ندخلوا هنا في Asula. Coller. كوبيو.
مدارس علم مدارس النفس علم بوين دوك. النفس. بوين دوكس. هنا لو نو ما غاديش نخلو اون عرب، ياك نديرو اف 2 ونرونومو نديرو له ان نو اون فرونسي. 2. Édition. مثلا نسمو مدارس علم بسيكولوجي. النفس بي اس Y C H O L O G Y. بسيكولوجي صاي ندخلو هنا نسميوه Vue d'éléments zone. Vocaliser. Psychologie.doc. بسيكولوجي صاي. هذا بسيكولوجي بوين دوكس راه النص تاعها بالعربيه. ها ندخلو لها باش نشوفو. نقراو لاباج تاعنا. ATB. Vocaliser ex.zip. AT4. Psychologie. ATB. Doc. ATB. Page. ATB. Plus Ocarina plus de ATB. Vidéo. ATB. Ob de 5.0.830 ATB. Bureau. ATB. Psychologie.doc mode de compatibilité. Microsoft. هذا راه في شي ورد. ها ندعو حضراتكم اليوم لعرض يندرج موضوعه مدارس علم النفس، والتي من خلالها سوف نرصد الحالات النفسية الخارجية والداخلية في هذا راه في شي ورد. هذا راه في شي ندعو ورد. حضراتكم اليوم كما لعرض نشوفوا. يندرج موضوعه مدارس علم النفس، والتي من خلالها سوف نرصد الحالات النفسية الخارجية والداخلية في الشخصية الإنسان. وفي هذا الإطار نعرف لمفهوم علم النفس كأحد العلوم الإنسانية. علم النفس أحد العلوم الحديث القرن 19، فهو علم وصفي وليس تقريري، لأنه يصف السلوك ولا يفسره، كما أنه لا Vide. كما راكم تشوفوا هذا النص راه باش باللغه العربيه. حنا عندنا صحابنا من لونجلتير ما يفهموش هذه الهضره، ما يفهموش العربيه. دابخي اللي درناه رونوميناه درنا اون فرونسي. AT4. نحوسوا على الفيشي تاعنا هذا. ATB. Page. AT4. Menu. Fiche. AT4. Fermeture des menus. D. Windows D. Folder view vue de liste. Assoula. 1 sur 34. Entrée. Assoula. Vue Donc, d'éléments c'est la zone de liste psychologie. multisélection. P. Partie en P. PDF. Toi. P. Psychologie.doc. بسيكولوجي. هنا شنو نديرو في بسيكولوجي؟ نديرو ابليكاسيون انتوما بلا سوري. Application. Menu contextuel. Ouvrir. غادي تخرج لكم اوفرير. Édition. Nouveau. نوفو. Imprimer. امبريمي. Ediwit Goldwave Audio Editor. صحه. Analyser avec Microsoft Security Analyser Essential. avec Point. Microsoft. Ouvrir avec point. اوفرير افيك. Partager avec sous-menu. بارطاجي افيك. Traduire Sistran. ترادويغ شاهله سيسترا. شوف خرجت لنا ديريكت مع اللائحه ممن تلقى اوفرير كوبي كولي اناليزي. خرجت لنا ديريكت نتوما بلاصه اللي كتبغوا تشوفوا دير هكا وتدخل وتحوس على اوفرير دير اوفرير تكليكي. بصح حنا غير بالابليكاسيون تخرج لنا هذه اللائحه تاع اوفرير لكم تشوف فيها قدامكم. ها ترادويزيون. ها Traduire Sistran. ترادويغ سيسترا. نديرو اونتري. Entrée. Fermeture des menus. Assoula. Vue d'éléments zone de liste هنا خرجوا لنا لي لونغ. خرج لنا لي سورس اللي هي اللغه المصدر تاع النص، وخرج لنا السيبل. وفي كل واحد من هادو السورس ما نخربوش فيه، نخلو كيما راه. ياك حنا نخربو فاش في السيبل. شو ولا السيبل المترجم اليه. حنا كي نبغوا نديروها بالفرنسي. ما نديروهاش فرونسي ديريكت، ما نديروش عرب فرونسي ديريكت، نديرو عرب اونغلي عاد باش نديرو اونغلي فرونسي. صاي. ها Arabe zone de liste déroulante. Arabe. Macabé. Anglais zone de liste déroulante. Anglais. Macabé. Édition. C. User à sous la Macabé. Anglais zone de liste déroulante. Anglais. نديرو هكا. Macabé. Arabe zone de allemand. Arabe. Chinois. Coréen. Espagnol. Arabe. Allemand. Arabe. Allemand. Arabe. Allemand. Allemand zone de liste. Macabé. Arabe zone de liste déroulante et d'édition. Allemand. Allemand. Anglais. Arabe. Macabé. Anglais zone de liste. شوف جماعه خرجت لنا في السوق خرجت لنا اونغلي. هو علاش قالها اونغلي؟ كي شاف لو نون تاع لو تيتر دار غير على لو نون تاع لو تيتر. بصح حنا نكونوا شويه انتيليجون. لو سورس تاعنا اللي قنردوه كيما
على حسب اللغه اللي راه مكتوب بها اللي هي Macabé. Arabe zone de liste déroulante et d'édition. صاي نهودو للسيبل. Macabé. Anglais zone de liste déroulante. Anglais. ايوا صاي هنا عرب انجلي صاي شوف تبعوني. Macabé. Arabe zone de liste déroulante et d'édition. Anglais. Arabe. Arabe zone de liste هنا. déroulante. Arabe. هنا لو سورس راه عندنا عرب كي نديرو طابيلاسيون. Macabé. Anglais zone de liste Cible. déroulante et d'édition. Arabe. Anglais zone de liste déroulante. Anglais. صحيح خرج لنا في السورس هنا في السيبل اللغه المترجم اليها يخرج لنا غير عرب انجلي. هذه في حال اذا ما كان النص مديور بالعربيه والسورس بالعربيه. بصح كي يكون بلغه واحده اخرى يخرج لنا كاع لي زوتر لونغ. يلا هذه مدارس علم النفس اللي سميناها بسيكولوجي راح نديروها لا تراديكسيون. Macabé. Arabe zone de liste déroulante et d'édition. Anglais. Traduire bouton. Macabé. Anglais zone. Macabé. Traduire bouton. دير ترادوير. Espace. Assoula. Vue d'éléments zone de Table liste en bas de multisélection. Psychologie.doc. 44 sur 50. اذا راه يدير هنا في لا تراديكسيون كيما راكم تشوفوا معايا ومن بعد يخرج لنا. حنا سمينا الملف تاعنا بسيكولوجي غادي تجي من بعد دابخي لي كمل تراديكسيون يسمينا بسيكولوجي ترادوير اون انجلي بوين دوك. بسيكولوجي ترادوير اون انجلي بوين دوك. نصبروا شويه ما نتقلقوش. هنا راه يدير في عمليه الترجمه الكليه لهذا الكتاب اللي هو هذا الكتاب اللي هو في صيغه وورد راه يحول فيه من اللغه العربيه الى اللغه الانجليزيه. الله يخليكم جماعه جماعه على الفورماطاج كيما وصيتكم زيدوا هضروا مع لي ديبيتون فهموهم. صافي دير كوا ويندوز فيرتيال غادي يكون هما يتقلقوا ولا حاجه اللي ما تعرفوها ديبيتون ولا ساعدوه تدخلوا له في الويندوز فيرتيال باش اونكاو نبعث لكم لو ليان تاع سيسترون كي تبغوا تكوبي له باغ ويندوز فيرتيال. شادير بالنسبه للمكفوفين طلع الويندوز تولكينغ ياك وديجا افون دو باش تطلع الويندوز تولكينغ قبل ما تطلعه روح للفيشي تاعك هذاك ارابيك انجليش وقبض هذيك سيس وكوبيها في الديسك لوكال دي في بلاصه باينه باش ما تهربلكش. دابخي لي تكوبيها انستالي الايزي بي سي دي وطلع الويندوز تولكينغ ودخل الديسك لوكال دي عاود كوبيها وعاود ديها دخل في الديسك لوكال سي حوس على بروغرام ودخل في سيسترون كيما وريت لكم وكولي غادي يقول لك كوبيي اي رومبلاسي. صاي دير كوبيي اي رومبلاسي صاي وتخليه عاد باش ترو ديماريه وطلعه بالويندوز 7. صاي بالنسبه للمفسرين كيما فهمتكم ترو ديماري البيسي تاعك وقبل ما يقلع له الديماراج تاعه وقعد تكليكي على كونترول اف 12 كونترول اف 12 ولا على حساب الميكرو كيما الاش دي طلع افي كونترول اف 9 توشيبا كونترول اف 12 كل واحد وكيفاش طلعه ولا بليبار تاعهم تاع لي ميكرو اورديناتور يطلعوا بار كونترول اف 11 ولا اف 12. انت كي ترو ديماري ما تقارحش كونترول اف 11 كونترول اف 11 هذا اللي ما يستعملش الويندوز تولكينغ. هذا نفهمكم نيشان الشغل هنا تخدم كي شغل تبوتي الميكرو تاعك كالبوطاج. صحيح بصح المكفوفين يديروا لو بوت تاعهم باش يديروه بالويندوز تولكينغ. علاش؟ باش يسمعوا راه كاين في الميكرو. ساينا فاهمين؟ قلنا الكونترول اف 8 ولا اف 11 ولا اف 12 تقعد تكليكي عليها حتى يطلع لك الميكرو تاعك مبوتي على اساس وكانك شغل بتفورماتي. تدخل في الكمبيوتر تتلاقى هذيك 6 اللي راكم مكوليها في الدي في الدي تعاود تكوبيها وتروح الديسك لوكال سي وتدخل في بروغرام وتحوس على سيسترون وتكولي يقول لك كوبي اي رومبلاسي دير كوبي اي رومبلاسي. على بالكم بلي ما قديش ندير معكم هذه العمليه باسكو ما قدش نسجل لا فيديو بالميكرو اورديناتور تاعي وفي نفس الوقت راني ندير نبوتيه. هذه امبوسيبل باش كي تبوتيه يطلع لك ان نوتر بيرو. دونك هنا جماعه
جماعه اللي تعرف تفورماتي ولا تعرف زعما عندها علاقه باش كيما ابراهيم عبد القادر الله يخليك، المكفوفين اللي ديبيطون تعرفهم، ولا عبد الاله محمد تاع مستغالين، الياس، جماعه الله يخليكم، وجماعه كاع تعرفوا لو فورماتاج. كاين ناس دي ديبيطون كي تكوبي له، كيبغي كوبيي هاد لو 6 هاد لي دوس يسموه 6 كيبغي كوبييه غادي يسيب روحه كوبي روبلاسي عاود يقولها فيشي ايتيليزي. علاش؟ باسكو هو الويندوز اوتوماتيكمون كي طلعه يطلع سيستم مع الديماراج صاي، يقولها فيشي ايتيليزي راه مستعمل. دونك استعملوا بهذه الطريقه تاع البوت. بوغ حنا غادي نشوفوا الا كان دار لا تراديكسيون ولا لا. غادي نديرو بي حتى قلنا بسيكو Psychologie traduit vers anglais.doc. ايوا psychologie traduire vers anglais point docs. صحيح ندخلوا له. يفتح لنا لاباج تاع الورد. Psychologie traduit vers anglais.doc. Mode de compatibilité Microsoft Word. جماعه Imprimé. Édition. جماعة، غادي نفهمكم عباكم باللي هذه القارئ اللي راه يقرا لي يقرا غير فرنسي وعربي، ولونجلي يقراها كاع ما قالت لي يقراها شي ما تقلقوش. دونك بصح المفسرين اللي راهم يشوفوا راهم عارفين باللي اون اونجلي ها The Pis on UN merci Vala Endelbracht. Asterisk MDXL First. Kalash Drat Kuntodet ou Expanri Subject Fallen der Schulflag of the Brat and Wish from During. Er will the human balance the mental case external and the interior in the personality. Right part of the frame fulfilled concept introduce for flag of the Brat a humanitarian one of the flag. ها شتو النص اللي شتوه بالعربيه قبيله، النص اللي شتوه بالعربيه غير نفسه راه بالونجلي، راه مترادويزي بالتهميش بكلشي. نبلعوا هاد لاباج. دونك Vue d'éléments zone de liste multisélection. Psychologie traduit vers anglais.doc. هذا 51 sur 51. هذا بسيكولوجي ترادوير فيغ اونغلي. غادي باغ اكزومبل نديرو له لا تراديكسيون اون المون. حنا من العربيه من العربيه ما نقدوش نديرو لا تراديكسيون العربيه الفرنسي باسكو هذا هو لوجيسيال. اما دير اونغلي عرب ولا عرب اونغلي صحيح. هذا غير بالنسبه للعربيه، بصح باش تترادويزي من اونغلي الالمون ولا اونغلي الروسيه ولا اونغلي فرنسي ولا اونغلي اسبانيول ولا اونغلي ولا العكس نورمال. غير هاد اللي كيسموه في العربيه كاين هاد لي بروبليم صار له. الا كان تعقلوا جماعه تاع الانفورماتيك تاع بكري تعقلوا على الوافي للترجمه في عرب اونغلي، فيه عندك اونغلي عرب ما فيش عرب اونغلي، فيه اونغلي عرب برك، بصح لو تخوتي ما كاش لو ريفيرس تاعه ما كاش. دونك حنا غادي نسيو ما غاديش نديرو اون فرونسي، نديرو اون المون باغ اكزومبل. ها نوقفو عنده Psychologie traduit vers anglais.doc. هذا بسيكولوجي ترادوير فيغ اونغلي. خلي لو تيتر كيما راه ما نتقلقوش. Action. Menu contextuel. نروحو Ouvrir. ترادوير كيما قبيله. Edit. Nous. Edit. Ouvre. Traduire 6 rangs. ترادوير سيسترون ديرو. Fermeture des menus. دونك Assoula. حنا Vue d'éléments zone de liste multisélection. Psychologie traduit vers anglais.doc. 51 sur 51. Arabe zone de liste déroulante. Arabe. دونك هنا نهبطو Chinois. Arabe. Anglais. Anglais zone de liste déroulante. Anglais. Arabe zone de liste déroulante. Chinois. Chinois zone. تبعوني جماعه. ها لو سورس Arabe zone de liste déroulante et d'édition. Chinois. Anglais. Anglais zone de liste déroulante. هنا لو سورس كان عرب، ردينا لي سورس ردينا اونغلي. علاش؟ على حساب النص اللي راه مكتوب. ونهودو لو سيبل. Chinois zone de liste. لو سيبل هنا هذا لو سيبل هو اللغه المترجم اليها. هو اللي نبدلو فيه دروك تانيك. الاول بدلنا السورس ردينا اونغلي خاطش النص مكتوب بالونغلي، المصدر مكتوب بالونغلي. دوك لو سيبل نخيرو Coréen. Espagnol. Français. Italien. Japonais. Néerlandais. Polonais. Portugais. Russe. Suédois. هادو Russe. هادو لي Polonais. لون Néerlandais. اللي راهم Néerlandais zone de liste مهمين déroulante. في العالم. Japonais. Italien. Français. Espagnol. Coréen. Chinois. Arabe. Allemand. Allemand Allemand. zone de liste déroulante. Allemand.
حنا بانت لنا نديروه بالمون صاي. اذا نديرو المون، نديرو نهودو الطابيلاسيون. Arabe zone de liste déroulante et des disques. Annuler bouton. Traduire bouton. ترادويغ ندير اسباس. Espace. Assoula. Vue d'éléments zone de liste multisélection. ننتظروا بعض الشيء كما كنا ننتظروا، كما قلت لكم الا قال لكم تنتظروا شويه راهي ثاني يترجم النص. هذا على بالكم بلي كتاب يترجمه لك ترجمه فوريه، هذا كتاب كاع كامل يتكلم لك على مدارس علم النفس. دابخي اللي سمعنا لا تراديكسيون من العربيه الى اللغه الانجليزيه، غادي نشوفوا اون اوتر فيرسيون من اللغه الانجليزيه الى اللغه الالمانيه. واش غادي يكتب لك لو تيتر traduction غادي يكتب لك psychologie traduire vers anglais traduire vers allemand صحيح. النص اللي ترجم بالانجلي عاودنا ترجمناه بالالمانيه. ننتظروا بعض الشيء راهي ثما يدير لنا لا تراديكسيون تاعه. كيتسموا بون المكفوفين كيتسمع هذا الحس تاع الفونتيلو عرف بلي راه يترجم، راه يدير في لا تراديكسيون. كي شغل هنا البروسيسور راه يخدم. نوبلي با كيما قلت لكم بلي هذا لوجيسيال شويه قديم، ما راهش حاجه جديده، وراه من البرامج النادره اللي الناس يتحوس عليها. باسكو على فهمتكم الجامعيين الا قال لكم تيتيليزو هذا لما لان لا كونيكسيون دي فوا هذيك 3 جي ولا 4 جي ولا تكون ثقيله صاي، تكون ثقيله. سي بور سولا قلت لكم بلي اللي قال لكم ديروا لا تراديكسيون او بيان اللي قال لكم تيتيليزو هذا اللوجيسيال اللي راه يستعمل من دون الانترنت. هذا والله العظيم لاجل الطلبه زعما، خاصه كاين اماكن العمل اللي راه ما راهش فيها الانترنت، اون كاو يبغوا يديروا لا تراديكسيون كاش حاجه ولا ما على باليش و ما عندهمش الانترنت يستعملوا هذا. بون هذا البرنامج يدير الترجمه الكتابيه فقط باش نكونوا على علم. يدير لا تراديكسيون بار ايكري. نحوسوا على بسيكولوجي اللي راه مترجمه بالالمانيه. Psychologie traduit vers anglais traduit vers allemand point doc. ايوا سمعوا شي قالت لكم. Psychologie traduit vers anglais traduit vers allemand point doc. psychologie traduire vers anglais vers allemand. شوف psychologie traduire vers anglais هذا لو تيتر الاول. ها Psychologie traduit vers anglais point doc. هذا psychologie traduire vers anglais صحيح. سمى دا التيتر الاول وزاد له traduire vers allemand. ها Psychologie traduit vers anglais traduit vers allemand point doc. صحيح. ما يديرونجيكمش هذا لو تيتر. ندخلوا الجماعه اللي تعرف الالمانيه شوفوا معايا. Ok. راه يحل لنا الدوكيمون. Psychologie traduit vers anglais traduit vers allemand point doc. Mode de compatibilité Microsoft Word. Imprimé. Édition. هذا القارئه. Der Frieden auf Finland, Nyaden Yadvonalla Undelbracht. Asterisk MDX Celsius. En Rufach Drak Möder Weiter Senin, Vorbial Klicken Folater. Markier uns Fan von Beskrebandem. Dies. Markier uns Fan und DA apostrophe F in den Migliedernen. Markier und Erlichterug. Enfin. Zerstroten Informationen en Sammelzwischen. راكم تشوفوا معايا اللغه الالمانيه هنايا صحيح. هذه الترجمه شوفوا قداش. ها Vide. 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 Vrenbarugelener. Zerstroten Informationen en Sammelzwischen. Denok Korodier. Das. Vide. Zerstro. Erlichterug. Undin disait mais un zitma des discussions. Vide. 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 suivant. Zerstroten Informationen en Sammelzwischen. Denok Korodier. Das Enik Dor Beerbir. Vrenetlicht. Page suivante. Vide. Page suivante. Page suivante. Schulmarkier uns Fan des. Page suivante. Schulmarkier uns Fan des. Page suivante. Page suivante. Vide. Page suivante. Page suivante. Fin. كما راكم تشوفوا هذا النص حوله الى اللغه الالمانيه كما راكم تشوفوا معايا. بون حنا سينا الى لغتين. Vue d'éléments zone de liste multisélection. وهكذا بالنسبه الى اللغه الاسبانيه وغيرها. لكن كما فهمتكم
بالنسبه للعربيه باش تترجم من اللغه الاسبانيه ولا الفرنسي من الاسبانيول عرب امبوسيبل. الفرنسي عرب ما يقدرش يدير لك لا تراديكسيون. يليق تفوتها على لونجلي تردها اونجلي عاد باش يديرها عرب صاي. باسكو هذا الفيشي تاع انجليش عربيك هذاك راه فيشي وحده صاي. هو اللي درنا له ليكستراكسيون وخرج لنا واحد الدوسي سموه 6 اللي قلت لكم عليه كوبيوه صاي. دونك دابخي اللي ديرها اونجلي وديرها عرب ولا يكون عندنا نص بالعربيه ما نجموش نديرو عرب المون ديريكت لا ما عندناش هاد للاسف الشديد ما يروحش ديريكت. الا قديرها عرب اونجلي ومن بعد تجيب هذه اللي مترادويزيا بالونجلي ديرها فرنسي ولا اسبانيول ولا كوريان ولا روسيه ولا جابونيه ولا طليانيه. اللغات الحمد لله فيه يعني زعما اللغات العالميه اللي راهي معروفه اللي الناس كاع قد تتكلم بها صاي. اللي راهي معروفه او نيفو انترناسيونال صاي. دونك غير باغي نعاود نوهكم مره اخيره جماعه تاع الفورماطاج يعرفوا الفورماطاج يتهلاو في لي ديبيطون يفهموهم يا ودي ما يكوبيلكش ما تقدش تكولي السيس هذا في السيس 30 يقول لك كوبي روبلاسي يقول لك لا ريكومونسي. علاش؟ لو فيشي راه يوتيليزابل راه مستعمل راه يخدم صاي. سير لي فو شدير الى كنت مكفوف دير ايزي بي سي دي وتروح تبوتي الاورديناتور تاعك وتطلعه بالويندوز تولكينغ كيما تعرفوا. ويلا راك مبصر شدير ريديماري البيسي تاعك ياك وافون قبل ما يقلع تقعد تكليكي على كونترول اف 12 ولا كونترول اف 11 ولا كونترول اف 9 ولا اف 8 على حساب الاورديناتور اللي عندك. كل مارك تاع اورديناتور اش بي حاجه توشيبا حاجه كيما هذا توشيبا تخدم بالكونترول اف 12 كونترول اف 12 اف كونترول اف 12 كونترول اف 12 كونترول اف 12 حتى يطلع لك ماي كمبيوتر يطلع لك انترنت اكسبلورر يطلع لك تيل مانجر من عشو هذاك. بون تدخل في ماي وحنا افون قبل ما نبوتو الميكرو بالعاني ندو هذا السيس تاع عربيك انجليش ندوه دي كوتي ونكوليوه في الديسك لوكال دي. وين في الديسك لوكال دي في حاجه تكون باينه غير من فوق من بعد ما تكونش تحوس عليه. من بعد بالايزي بي سي دي اخواني المخفوفين تجيبوا الويندوز تولكينغ واخواني المبصرين عن طريق كنترول اف 11 ولا كنترول اف 12 كنترول اف 12 كنترول ولا اف 11 ولا على حساب الاورديناتور كي يطلع تدخل في ماي كمبيوتر تدخل في الديسك لوكال دي تحوس على هذاك السيس اللي كوليته قبل ما تريديماري. Vidéo. Obde 5.0. Obde 5.0. قبل ما تدخل في الديسك لوكال دي قلنا وتلقى هذاك السيس اللي راك مكوليه وتكوبييه تروح هنا. شوف نعاود لكم انت راك قدبت السيس كوليته في الدي تدخل في الدي وهذه وين تدخل في الدي تدخل في الويندوز تولكينغ المكفوف وانتوما كيما قلت لكم كنترول اف 12 كنترول اف 12 كنترول اف 12 حتى يدخل لك ماي كمبيوتر تدخل في الدي تلقى السيس كي تلقى هذاك السيس اللي دايره هكا دي كوتي مبينه تدخل Folder view vue de ordinateur. تدخل في اورديناتور Explorateur Windows. صاي انت راك تدخل في كمبيوتر ماي كمبيوتر ما يقولش اورديناتور يقول لك ماي كمبيوتر على حسب الميكرو كي راه مبوتي تدخل ديسك لوكال سي Disque local 6P. Perflog P. تدخل Programme بروغرام data P. Programme. تحوس Affichage dossier تدخل bureau. سيسترون S. SSCE. S. Synaptic. S. Sistran. تدخل هنايا Sistran. Vue d'éléments zone de liste Ça, multisélection. دير كولي Non sélectionné 6. 19, 11, يقول لك 2021h54 dossier. تدخل تلقى واحد الفيشي يسموه 6 كيما هو لو فات كي دير كولي يقول لك إليا ان دوسي عنده لو ميم نون تاع هذا اسكو غادي تكوبييه انت دير تخرج لك وي ولا نو دير وي
دير وي تجي كوبيي او رومبلاسي صاي دير كوبيي او رومبلاسي وتخليه كوبي دابخي اللي يكمل الكوبياج تاعك دابخي اللي تكوليه شاد دير تروح لورديناتور تاعك ها دير الموني ديماري هنا راك بيان سير راك مبوتي الميكرو كي دير الموني ديماري غادي تلقى شاد داون كاين تلقى غوبو اللي هي غوديماري ما ديرهاش دير شاد داون خير لك دير غوبو يطفى لك لورديناتور دير شاد داون ديرها ويطفى لك لورديناتور تعاود تشعله يطلع لك نورمال اخي المبصر يطلع لك الميكرو تاعك يطلع نورمال ويندوز 7 عادي ها وبالتالي العربيه تكون دخلت. واخوان المبصرين المكفوفين عفوا كي يبغي يطلع كي ديماري لو فات كي تشعل الميكرو تاعك ويبدا يديماري وعد شويه حسب على 10 ولا طلع خطره بالفلاش او ودير اونطري باش يطلع لك الويندوز 7 دير ويندوز ار تكون مطلع ديجا بالايزي بي سي دير ام اس كونفيغ هذيك تكليكي عليها ودير كونترول طابل خطره تسيب ويندوز 7 وتحته ويندوز تولكينغ تهود عند الويندوز تولكينغ ودير له سيبريمي. علاش؟ الا كان تعرف روحك بلي تسحقها خلي الويندوز 7 بار ديفو وكي تسحقها راك دير ويندوز تولكينغ. الا تعرف روحك بلي ما تسحقهاش ويثقل لك الميكرو كيبغي ديماري وتقعد تحوسو منه روح وهود عند الويندوز تولكينغ وهود بالطابيلاسيون جيسكا سيبريمي طاب حتى اوكي يكمل اوكي يولي ديماري البيسي تاعو ويطلع لك بلي سيت نورمال. وبالتالي فهمتكم كيفاش ديروا لا تراديكسيون بالعربيه. فهمتكم بلي كي يكون تكست اون عرب الترجمه الاولى بالونجلي ومن الونجلي الا كان بغيت ترجمها لحاجه وحده حاجه ولا بالعكس الا كان بغيت ترجم حاجه بالعربيه ديرها فرونسي اونجلي ولا المون اونجلي وهذاك يتنص في اللونجلي تعاود دير لا تراديكسيون بالعربيه. بصح هنا الناس اللي ما عندهمش النات مليحه يستعملوا هاد اللوجيسيال واللي يستحق بغي نفهمكم اللي يستحق لو ليان تاع السيسترا اللي راه نادر الوجود ان شاء الله يا ربي ماذا به يتكلم معايا فيديو اوب 5.0 يتكلم معايا بالتليفون. ايوا وانا ان شاء الله يا ربي ندعمه. انا في اتم الاستعداد يتكلم على التليفون فيسبوك يرسل ما كاش مشكل ومرحبا بكم كاع. وماذا بيا هادو اللي كو البارطاجو قدر المستطاع. واللي ما فهمش ماشي يشغل الدرس خطره ايا يحبس لا اسغلي كاع استغليتها 100 خطره وما فهمتاش عيط لي في التليفون اللي غادي نحطها عيطوا له في التليفون. الانسان كي يمد المعلومه ماشي غير اللي يمدها ويهرب لا ماشي يمدها ويهرب بالعكس يمد المعلومه تاعي ياك اون بلوس اللي ما فهمش يعيط. ناكد لكم عيطوا انا نقول لكم عيطوا انا بدات نقول انا نقول لكم عيطوا صاي. دونك جماعه انا بالعاني نفهم بهذه الطريقه باه نرسخ لكم الفكره في ذهنكم باش نتوما ما تخلطوش صحيح صح. جماعه كرهتوا مني على بالي. في اخر المقام ما يسعني ان اقول لكم استودعكم الله الذي لا تضيع ودائعه ودمتم في رعايه الله وحفظه والى لقاء في درس اخر بحول الله تعالى. ونتمنى لكم كل خير. تقبلوا تحية أخوكم الأستاذ رقيق عمر فيصل من ولاية معسكر بالألمانية أفيدر زيهن تشيس أوغوفوار بالفرنسي جود باي إن إنجليش الله يفرحكم وإلى لقاء آخر باللغة العربية. والحاجة اللي دائما نقولها لكم على التالي على بالي تعجبكم تاع نموت عليكم صحيح نموت عليكم كاع كيما درتو. أيا شكرا. Auf Wiedersehen, bye bye. Aïe. Arrêtez l'enregistrement.